اے جتی دی حالت تھی ڳئی پتھراں تے ٹر ٹر کے۔ کجھ گاجے the colour check کرو، ݙٹھے، لہو دی طرح۔ جی کیویں مال ملا مہنگا ہے؟ مال بڑا مہنگا ملے بھائی۔ لیکن مال چنڳا ہے۔ اے ݙٹھے، اساں کوشش ساݙی۔ نکلدے پئے سے سویر دا ناشتہ کر کے تے انشاءاللہ اتھوں۔ ہاں سئیں، تیݙا فوٹو بݨیندے پئے ہیں۔ اچھا، بس جل پیا انشاءاللہ باغ اچ۔ اوئے اڳوں آ ونڄ۔ اے ݙوجھی گݙی ساݙی ہے، انشاءاللہ ہݨ جلدے پئے سے ہک دفعہ دوبارہ خوش آمدید۔ ایں سائیڈ دے اتے 92، ایں سائیڈ دے اتے 86 ہے۔ چلو سر جی، موڑو بسم اللہ پڑھ کے۔ اچھا، تیرا توڑ توڑ فوٹو بݨسی، ٹینشن نہیں گھنݨی۔ ہاں۔ السلام علیکم جی، میں ہاں محمد اشفاق۔ اس ٹائم اساں موجود ہیں لورالائی دے وچ ہک دفعہ دوبارہ، کیونکہ اتھاں سردی بہت زیادہ ہے۔ تے چاچا تے میرا فوٹو بݨا، چاچے دا فوٹو پہلے بݨانے ہیں۔ اچھا، تیرا فوٹو بݨدا پیا، پریشان نہ تھی۔ اچھا۔ انشاءاللہ اساں ناشتہ شاشتہ کر کے تے جلدے پئے سے باغ اچ اپݨے روزی روٹی والے پاسے۔ ایں دفعہ کجھ سردی ودھ نہیں ڳئی؟ بہت سردی ہے، بہت۔ ہاں، کیونکہ راتی اساں ݙو کمبل، حالے وی او کمبل پا کے ستا پیا، ݙینہہ ݙٹھو تقریباً 7، 7:30 وڄ ڳئے تے حالے وی ساݙو کمبلی لڳی ودی ہے، یعنی کہ اتنی سردی اتھاں پوندی پئی ہے۔ تے انشاءاللہ باغ اچ جلدے ہیں، ݙیکھو اتھاں مال دی کیا صورت حال ہے۔ پچھلی دفعہ تے بہت ذلیل تھئے، ایں دفعہ اللہ تعالیٰ خیر کریسی۔ اساں لورالائی، اے لورالائی شہر کوں ویندی ہے تے اے لورالائی بائی پاس کوں ویندی ہے۔ Welcome to Loralai لکھیج کے آ ڳئے۔ اے ٻاہروں منڈی والے پاسوں، بائی پاس والے پاسوں تھیندا تے اڳاں سنجاوی والے پاسے ویسی۔ کیویں استاد جی؟ جی۔ ہݨ اساں بسم اللہ پڑھ کے انشاءاللہ باغ اچ وڑ ڳئے سے۔ اللہ تعالیٰ توں دعا ہے کہ اللہ تعالیٰ جلدی مال ݙیوے۔ کیویں استاد جی؟ ہاں بالکل، جلدی ٹائم نال لݙوں تے لݙوں۔ ہاں، ٹائم نال لݙوں۔ اے باغ ݙٹھا شروع تھی ڳئے، ایسا ایسا تقریباً باغ پٹیج ڳئے، کجھ ہالے کھڑے وی ہن۔ اتھوں ملدے تاں ٹھیک ہے، نہیں تے ول اڳاں جلدے ہیں۔ الحمدللہ اساں شروع کر ݙتی ہے۔ اے ہک کریٹ، ترے کریٹاں، چار کریٹاں سٹی کھڑتے سے۔ جوں ہی ندی اچ وڑے مال ملݨ پئے ڳئے، لیکن بھرنا ٻہوں دوروں پوندا ہے، کیونکہ اتھاں جیڑھا نا پہاڑ ہے، بس ساری روٹین کونی لوڈنگ والی۔ تنگ تاں تھیوݨا پوندا ہے، محنت جو کرݨی ہے، روزی جو کماوݨی ہے۔ تو جل کے مال ہی ہک او چھٹا آندا ݙٹھا پیٹی چا کے، او پرلی دور سالی سائیڈ دے توں۔ اے کجھ مال پے تھیا، اے پرلی سائیڈ تے پٹھان نال مکدے ٻیٹھے، بھی یار 60 اچ مک سن نال۔ اے ملکی پاݨی پیندا ٻیٹھے، لیکن اے 60 اچ ایݙا جلدی مکدے نہیں۔ ݙٹھا ایں سائیڈ تے باغ، اے ایں سائیڈ تے ندی، اے انہاں پتھراں دے اُتے اساں گݙی، ݙٹھا ہݨ گݙی کھڑ کھڑ لئی ودی ہے۔ انہاں پتھراں دے وچوں چلا کے تے وت سیب بھرنا پوندا ہے۔ سیب بھرنا ایݙا آسان کم نہیں۔ کیویں ملکی؟ ہیں؟ اے ݙٹھا وی پتھراں دے اُتے اور اساں تاں ہیں پچھوں پائیدان تے لڑکے ودے۔ ݙو ݙو چار چار کریٹاں کر کے لوڈ کرنا پوندے۔ اساں ہݨ روڈ روڈ تے ودے تھے، اے ایں سائیڈ تے ݙٹھے ساری ندی ہے، باغ ہے۔ اے توڑ تک پرلی سائیڈ تے پہاڑ ہے، وت پہاڑ دے پروں وت ٻئی ندی ہے۔ یعنی ایں حساب نال ہوندے کہ جتھاں میدانی علاقہ آ ویندے اتھاں باغ لا ݙیندن، جتھاں پہاڑ ہوندے او جگہ چھوڑ ݙیندن۔ دوبارہ ویندے پئے سے ہک ندی دے وچ، اے اپرلی سائیڈ تے مال پئے، اے چھکاڑ توں لے کے ونڄݨے۔ او سامݨے پرلی سائیڈ تے او سارا ڈالا کھڑے۔ میں تے ملکی ہݨ ویندے پئے سے ہک نویں باغ ہے، تہاکوں ݙکھینا اتھاں مال the colour ایویں رتا لال لہو دی طرح ہے۔ ہک مال اے پے تھیا، تہاکوں مال پہلے ݙکھینا، اے پرلی سائیڈ تے۔ تہاکوں کجھ گاجے the colour check کراں، ݙٹھے لہو دی طرح۔ اے پرلی سائیڈ تے سارا مال پئے۔ اے او کاٹن دی بھرائی تھیندی پئی ہے۔ تیرا کیا کرنا؟ تیرا کجھ نہیں آکھݨا؟ میݙے نانی دی کاوا گیا۔ اچھا، اچھا۔ پنݨ دے دا شیر۔ ٹینشن نہ گھنو پنجابی لوگ۔ اے کاوے دے نال ساکوں گڑ ݙتا نے۔ اے کاوا ایندے وچ کیونکہ او پتے پیندے نہیں ݙودھ، تے نہ مٹھا پیندے۔ مٹھا الگ ہوندا ہے۔ ایندے نال بھی تساں کاوا پیو۔ چھکو، چھکو تساں نویں بھرا۔ ݙٹھا انہاں پتھراں دے اتے ٹر ٹر کے، او سامݨے ساݙی گݙی کھڑوتی تھی، اے پتھراں دے اتے ٹر ٹر کے میری جتی دی میں تہانوں کجھ حالت ݙکھاواں۔ اے ݙٹھے، اے جتی دی حالت تھی ڳئی پتھراں تے ٹر ٹر کے۔ اتنے سخت ہن، میری تلیاں چ اس ٹائم نا سارا درد پوندا ٻیٹھا ہے۔ تے حلال دی روزی کرݨا واقعی مشکل کم ہے۔ لوکاں کوں ہوندا تے ہے بھئی یار، اے باغ دی سیر کر آندے ہن تے اتھاں انگوراں دے باغ ݙیہدے ہن تے سیباں دے تے اناراں دے تے فلان تے ڈھینگ تے، اے ساکوں پتہ، یقین کرو بھئی اتھاں کتنا مشکل نال اساں آندے ہیسے تے اتھاں کتنی مشکلات دے باوجود جیڑھا نا ساکوں مال ملدا ہے۔ ہک ہک کریٹ، ہک ہک کلے توں لوڈ کر کے لے کے وت پورا ڈالا لوڈ تھیندے، مال کتھوں ملدا ہے، کتھوں نہیں ملدا۔ اتھاں کیونکہ ریٹ ٻہوں زیادہ تھئے پئے۔ او پچھوں ساݙا ہݨ ڈالا آندا پئے، او اوں سائیڈ توں ݙٹھے۔ اے ہݨ اوں سائیڈ توں اوں پتہ کیتے، ایں سائیڈ توں میں پتہ کیتے، کتھوں وی ساکوں مال نہیں ملا، وت ہݨ اڳاں ویندے پئے سے۔ ہک منٹ وی اساں روپارے ٻاہندے کائنی۔ اے او پرلی سائیڈ توں تے ڈالا آندا پئے۔ ساجی، اے تھڑا خالی ہے۔ ہاں۔ اے اساں اتھاں آیا سے، ݙٹھے خالی کریٹاں رکھی پئن، ایں سائیڈ تے خرمانی دے ٻوٹے دے تلوں جیڑھے نا، او نظام کیتی ٻیٹھے۔ ساݙا ڈالا ویندا پئے، اے پرلی سائیڈ تے ݙٹھا ٹرک لوڈ تھیندا کھڑوتے، اے ندی دے وچ ہیں اساں۔ تے اے پرلی سائیڈ تے ہک میدان ہے، او ملکی ودا تھیا۔ اساں کجھ مال گھدے، جل کے تہاکوں مال ݙکھیندے سے، ٻوٹے توں لتھا ہویا مال ہے تے گاجے دا گھدے۔ تہاکوں جل کے گاجا چیک کروینا۔ فائنلی ہݨ اساں مال گھدے۔ چل پتر جل پیا، جل پیا۔ تیں پلیدار ہی رہوݨے ساری زندگی۔ شاباش، محنت دا پھل مٹھا ہوندے۔ اے گاجا تہاکوں ݙکھاؤں، اے ݙٹھے درخت والا گاجا ہے، بالکل پیور مال ہے۔ اے جیڑھی سائیڈ توں ݙیہدے ویسے نا۔ ساجی، کیویں مال ملا مہنگا ہے؟ مال بڑا مہنگا ملے بھائی۔ لیکن مال چنڳا ہے۔ اے ݙٹھے، اساں کوشش ساݙی اے ہوندی بھئی یار چنڳے توں چنڳا لݙ کے آؤں۔ باقی اڄ کل جیڑھے ریٹ تے بݨ ڳئے نا، ہݨ اتھوں چنڳا گھنݨا مشکل ٻہوں تھی ڳئی ہے۔ او پچھلا کیا آہدے، 2.5 لکھ روپیہ۔ او جیڑھا پیا ہئی تھیا، 40 کریٹ مال ہئی، 2.5 لکھ روپیہ منگدا ہئی پرلا۔ اے مال لوڈ کر کے ہݨ اساں آ ڳئے سے، پٹرول بھریندے پئے سے۔ اتنا ݙٹھا پٹرول تے ڈیزل دی قیمت ہے، اڳوں پٹھاݨا تٹا یار، اے 237 روپے۔ تے ساݙے کولوں پنجاب وچ چلدا پیا ہے 333 روپے، یعنی کہ تقریباً 95، 98 روپے دا فرق ہے فی لیٹر۔